سڀاڻي نائين کان وٺي يارهين تائين کٽ مٺڙن ۽ ريوڙين جو مينهن وسڻ جو امڪان آهي. ٽڪ ٽاڪ وارا جيڪي به آهن ڇاپڙ کڻي ۽ روڊ تي بيهن. عمران خان انڪان ڪري ڇڏيو آهي، جيڪو ٽن منٽن کان وڌيڪ فون تي ڳالهائيندو انهي تي ڏهه رپيا ٽيڪس رکيو ويو آهي. ڇوڪريون ويهان تي ويندي ميڪ اپ لاهڻ سبق منهن ڌوئڻ تي سخت پريشان. عمران خان جو چوڻ آهي ته 18 سالن جي ڇوڪرن جي کدڙن سان شادي ڪئي ويندي. ٽيم ٽيم جي ڳالهه آ او سهڻا، ڪنهن ٽيم ۾ اسان تنهنجا مريد هياسين، هن ٽيم ۾ تون هاڻي. تون پاڻ کي ٽڪ ٽاڪ جو ڪنگ ٿو سڏائين؟ اڙي اهو وقت ياد ڪر جڏهن ٻانهن سان سنگ اگهندو هئين. اسان غريبن جي به ڪهڙي زندگي آ اي مولا هر ڪو دل ڏکايون هليو ٿو وڃي هر ڪو دل ڏکايون هليو ٿو وڃي سائين. هي دنيا به ڪيڏي عجيب آهي، جنهن سان پيار ڪيون ٿا، اهي روئارين ٿا ۽ جنهن سان پيار نه ٿا ڪيون، اهي روئن ٿا، اهي روئن ٿا سائين.